مر ونڄاں قبلہ، منہ تے لوا ہے خاک کربل دی، ایہو ہکو بہانہ ہے خدا کوں منہ ݙکھاوݨ دا۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ جناب شوکت رضا شوکت صاحب۔ ٹھیک ہے حضور۔ مہربانی جی، بسم اللہ جی، بہت شکریہ۔ مہربانی۔ آ تیݙی اصلی مرد کوں ڄاݨ گھدے عمران نہ قدر شناساں۔ اے ملاں توں سدھے راہ تے ٹردا نہ ہنی نفس علی دیاں راساں۔ اے ملاں توں سدھے راہ تے ٹردا نہ ہنی شیطان دیاں راساں۔ نوی شان عمران اچ کوئی فرق آندا، توں کر گھن جیڑھا کر سڳدے بکواساں۔ ایندے ٻارہویں پتر کوں آوݨ ݙے، تیݙا آن کٹیسی ناساں۔ نعرۂ حیدری۔ جی میں نوکر ہاں۔ خیر، کوئی مسئلہ نہیں۔ درود پڑھو مل کے بلند آواز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وبہ نستعین وصلی اللہ علی محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین المنتخبین المنتجبین ولعن اللہ علی اعدائہم اجمعین من یوم عداوتہم الی یوم الدین۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ نادِ علی مظہر تجدہ عونا لک فی النوائب، کل ہم وغم سینجلی، بعلی، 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 بعلی سلام۔ بسم اللہ کرو۔ دعا ہے پروردگار عالم بانیان مجلس کی تمام حاجات پوری فرمائے۔ عالی مرتبت عزت مآب محترم المقام ڈاکٹر سید فقیر حسین شاہ صاحب، ان کے دوستوں، بھائیوں، عزیزوں، بچوں، پردیداروں کا یہ فرش عزا کائنات کی مالکن اپنی بارگاہ میں قبول فرمائے۔ مالک ان کے بچے جوان کو ایگزام میں کامیابی نصیب فرمائے۔ مالک ان کی بیٹیوں کو عزتیں عطا فرمائے۔ یہ سارے کے سارے عزت دار سردار جو اس قافلے کا حصہ ہیں، قاسم بھائی سے لے کے جعفر بھائی، جوگی شاہ جی، مظہر یاسر تک، شہزادی، سب کو عزتیں عطا فرمائے۔ یہ جو بچہ ڈیوٹی کر رہا ہے، مالک اس کی ڈیوٹی قبول فرمائے۔ لیہ ڈسٹرکٹ پولیس کے جو جوان باہر چار اطراف میں کھڑے حسینیوں کی حفاظت کر رہے ہیں، مولا ان کی حفاظت فرمائے۔ مرشد زادہ تشریف لاتے ہیں، کائنات کے مالکن یہ حاضری قبول فرمائے۔ نام بنام وہ سارے احباب جو یہ بزم سجانے میں، اسپیکر لگانے میں، یہ فرش عزا بچھانے میں شریک کارواں ہیں، جو پانی پلانے کا کام بھی کر رہا ہے، شہزادی، اسے بھی اس کا اجر عطا فرمائے۔ میرے اللہ، یہ جو ہاتھ بلند ہیں، سخی حسین کے ہاتھوں کا واسطہ، ان میں سے کوئی خالی واپس نہ جائے۔ حب الوطن ایمان، پیار کرنا وطن سے ایمان ہے۔ ضرور دعا کیا کرو، مالک میرے وطن کی خیر فرمائے۔ مالک بادشاہ کے عزاداروں کو دہشت گردی سے محفوظ فرمائے۔ کائنات کا اللہ پاک آرمی کو اپنی کوششوں میں کامیابی نصیب فرمائے۔ یہ عزائی چہرے جو فرش عزا کا حسن ہیں، صبح محشر تک قاسم بھائی سلامت رہے۔ اگر جو دعائیں میرے ذمے لگائی ہوئی ہیں، مالک سب کی دعائیں قبول فرمائے۔ اڄ اتھاں ٻہہ ڳیو، میں تو کتھے ہی ٻولیندا ودا ہوں۔ چلو بسم اللہ، جتھاں ٻہہ ڳیو اتھاں ٻولیندے رہوے۔ میرے اللہ، اس ذکر کی عزت کا صدقہ ہم گنہگاروں کو آخری بادشاہ کی زیارت نصیب فرما۔ علی اسلام ہے، اسلام میں تسلیم جنت ہے۔ تسلیم جنت ہے۔ واہ، واہ، واہ۔ جی صفدر جی، وہ مہربانی بچڑا۔ میکوں ڈاکٹر صاحب مظہر نال میرا نا کوئی کم از کم 25، 30 سال دا سانگا ہے۔ مظہر میکوں کل فون تے ہک گلہ کیتے، سئیں تہاکوں شاعر سمجھ کے سݙیا سے، تے تساں تاں علامہ بݨ ڳئے ہو۔ کوئی شعر، میری مجال ہے، آکھیس کوئی شعر شور ہی سݨاؤ اساں غریباں کوں۔ اتوں میکوں تعارف کرایا سی اپݨی دھرتی دا، بھئی ساری دھرتی دے وچ جیڑھا تعلیم دا تناسب ہے، او لاہور اور ملتان توں ہی بہتر ہے۔ لیے دے وچ جیڑھی ریشو ہے تعلیم دی، لیے کول زیادہ۔ ڈاکٹر صاحب فرمیندن کوٹ سلطان۔ چلو بسم اللہ، میکوں آکھے سی بھئی اے لکھنؤ ہے، ساݙے علاقے دا، تے تساں ساکوں شعر سݨیندے نہیں وے پئے، نثر پڑھی ویندے ہو۔ میں معافی چاہنا جناب، میں اڄ جتی شعر حکم کرو، مرشداں دی تائید تھی ڳئی ہے تے بس اڄ نثر کریندے نہیں سے۔ جیویں تساں راضی ہو، میں اوویں راضی ہاں۔ میں آکھیا، مہربانی۔ علی اسلام ہے، اسلام میں تسلیم جنت ہے۔ الطاف، شاباش بیٹا، شاباش۔ ہاں، بڑا ٹھرے میرا، مولا دی قسم۔ راضی بݨا، مطمئن بݨا۔ اے کوئی ایݙی ڳالھ نہیں، اے بندہ بھل ویندے، ایندے وچ کوئی ایݙی پریشانی والی ڳالھ نہیں۔ ہاں، ہاں۔ علی اسلام ہے، اسلام میں تسلیم جنت ہے۔ علی حجت ہے اور حجت کی ہی تعظیم جنت ہے۔ یار، اے اتنا بڑا مصرع ہے کہ حجت دی تعظیم نہ کر کے او شیطان بݨ ڳئے۔ نعرۂ حیدری۔ کیا بات ہے، جان مگو آوے۔ واہ، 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 واہ۔ تھکا ٻیٹھے یا گرمی دی ٻیٹھے؟ آؤ، اچھا۔ جیڑھے بندے شعر آہدے ہو، کم از کم او تاں شاعر دے اڳوں ٻہو نا، جے میکوں مجبور کیتے وے تاں۔ ہاں۔ جی مرشد۔ حیدری۔ سلام ہی نے۔ علی اسلام ہے۔ اصغر جام صاحب شعر آہدن تاں میں انہاں کوں تکلیف ݙتی ہے قاسم بھائی۔ بھئی شاعر کوں تاں شاعر کوں سݨنا چاہیے نا۔ علی اسلام ہے، اسلام میں تسلیم جنت ہے۔ علی حجت ہے اور حجت کی ہی تعظیم جنت ہے۔ علی کے ہاتھ میں کیا معجزہ خالق نے رکھا ہے۔ علی کی ضرب دوزخ ہے مگر تقسیم جنت۔ یار، جی، جی مرشد، جی، جی مرشد، جی۔ میݙا تاں ایمان ہے تہاݙے تے۔ ہاں، مولا دی قسم۔ کھڑا ہے۔ پورے، پورے، پورے عشرے دا بڑا نعرہ، سارے سادات مومنین ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ کیا ضرب اور تقسیم جناب، کیا بات ہے، کیا بات ہے۔ نسل ہی جیوے، جیوندی حیاتی ہووے، دھیاں دے پردے ہوونے۔ غازی اس طرح نے بھائی صاحب۔ 14 دی قسم ہے، راضی تھی ڳئے نا، بزرگاں کوں سلام ہے۔ علی اسلام ہے۔ جی بیٹا، بہت شکریہ۔ جوان ہے تو ہتھ چاتس، میݙا ہاں ٹھارس۔ حیدری۔ علی اسلام ہے، اسلام میں تسلیم جنت ہے۔ علی حجت ہے اور حجت کی ہی تعظیم جنت ہے۔ علی کے ہاتھ میں کیا معجزہ خالق نے رکھا ہے۔ علی کی ضرب دوزخ ہے مگر۔ واہ، واہ، واہ۔ ضرب اور تقسیم جو ہے نا، یہ آپ کا حصہ ہے۔ خدا کی قسم، پہلی مرتبہ۔ ہک ٻئی سݨاواں؟ ہاں بھائی۔ میݙے وسیب دا لکھنؤ، او جیڑھے پچھاں ٻیٹھے ہو، ہتھ اُتے۔ حیدری۔ چار علامتاں ہن میتھ دی دنیا اچ، حساب دی دنیا اچ چار علامتاں ہن: جمع، تفریق، ضرب، تقسیم۔ میں چاریں پڑھوں۔ علی کے پیار کی دولت جمع ہونے سے باہر ہے۔ ہݨ ارمان ہے حسین دی قسم ہے بزرگ تے۔ جی، اے ہتھ کوں چاوݨا چاہیدا ہے۔ ٹھیک قاسم بھائی، اللہ عزت ݙیوے، اللہ عزت ݙیوے جوگی شاہ۔ جیوو پئے، غازی عزت ݙیوے۔ جی، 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 سلام نہیں ہتھ کوں۔ میں آکھیا علی کے پیار کی دولت جمع ہونے سے باہر ہے۔ علی کے پیار کی دولت جمع ہونے سے باہر ہے۔ جلدی، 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 جنہاں رلݨے جلدی آوائے۔ علی کے پیار، میݙا اڳلا مصرع نہ وی روندا ہے تھیوے۔ علی کے پیار کی دولت، علی کے پیار کی دولت، تہاݙا قصور نہیں، میں 7 منٹ پہلے کھڑا تھی ڳیا۔ علی کے پیار کی دولت جمع ہونے سے باہر ہے، وہ دولت مند ہے جو بھی اسے تسلیم کرتا ہے۔ علی کے پیار کی دولت جمع ہونے سے باہر ہے، وہ دولت مند ہے۔ تیݙے وس اچ نہیں، منہ تے ہتھ رکھ ٻہو، ہتھ ہٹے تاں ٻولی، ورنہ میں ہٹ ڳیا۔ وہ دولت مند ہے جو بھی اسے تسلیم کرتا ہے۔ علی تقسیم پر آئے بلا تفریق دیتا ہے، علی کے دل میں ہو تو ضرب سے تقسیم کرتا ہے۔ ہتھ ݙوہیں اُچے، ہتھ ݙوہیں اُچے۔ او جیڑھا حلالی سامݨے اٹھی کھڑا تھئے، او پچھوں جیڑھے حلالیاں ہتھ چاتن۔ تہاݙے ٻچڑے جیون، تہاݙے اگر ٻچڑے جیون۔ جی سلام ہے انہاں بزرگاں کوں۔ ٻولائے، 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 اتھاؤں جیڑھے پچھاں ٻیٹھے ہو، اتھاؤں رلائے، حیدری۔ زندگی ہونی مدر۔ میں بسم اللہ کراں صفدر پیر۔ جی، ٻہوں شکریہ۔ خیر، خیر۔ وسدا رہویں، تیݙے نعرے تھی ڳئے، میں بڑا راضی ہاں۔ بس اڄ دا کوٹہ پورا ہے تیݙا۔ حسین دا واسطہ۔ علی تقسیم پر آئے، بلا تفریق دیتا ہے۔ چار مصرعے اور پڑھوں۔ ایویں دل تھیا کھڑے۔ سݨدے رہ چنڳا پن۔ دل سے اس بے دل کے دل کی معرفت ہو جائے گی۔ ہاں، اے ہے نا کوٹ سلطان، اے ہے نا لیہ، اے ہے نا کچھی۔ اور صدقے ونڄاں، ایں چہرے توں صدقے ونڄاں۔ قرآن دی قسم ہے، چونکہ میرا ہاں ٹھر ڳئے۔ ڈاکٹر صاحب، حسین بادشاہ دی قسم ہے، پورا ملک میرا شکریہ ادا کرے، میں تہاݙا شکریہ ادا کرنا۔ میں دیر کیتی ہے، میکوں 2 سال پہلے تساں آکھے میکوں اوں ویلے آ ویݨا چاہیدا ہے۔ میں اندروں اندروں سوچے نا یار، میں کچھی ویساں، میکوں کون سݨسی؟ دل سے اس بے دل کے دل کی معرفت ہو جائے گی، دل حصارِ بندگی میں بند ہونا چاہیے۔ مرتضیٰ کو ماننا مشکل نہیں، ایک شرط ہے، آدمی اندر سے غیرت مند ہو۔ او جیڑھا نہیں ٻولیندا، شالا ٻولے ہی نہیں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ جیڑھے پچھاں ٻیٹھے ہو یار، چنڳیاں ماواں دے پتر نے، کمال سیری ہو، بولو حیدری۔ جیو سید، حکم تیرے پورے والے کرے میں۔ میں بسم اللہ کراں، غازی کروں۔ جتی واری آکھ بیٹا میں پڑھاں، توں جتی واری حکم کر، توں ہتھ کیوں ٻدھے نہیں؟ میں بھرا ہاں تیرا، توں حکم کر کتی واری پڑھاں۔ شاعر ہے، کیا نام ہے بیٹا تیرا؟ وقار، شعر آہدیں، خوشی تھئی ہے۔ ہاں ہاں، دل سے اس بے دل کے دل کی معرفت ہو جائے گی۔ دل حصارِ بندگی میں بند ہونا چاہیے۔ مرتضیٰ کو ماننا مشکل نہیں، ایک شرط ہے، آدمی اندر سے۔ چل میں صدقے، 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 ہائے ری۔ اے سارے بندے ڈاکٹر صاحب کوں دعا کرن ٻیٹھن کہ شوکت صاحب سݨائے نے۔ میری مجال ہے، میری مجال ہے۔ آخری حلالی بولے، ہائے ری۔ چل شاعریں تاں ہک اوکھی شے ہے، تیکوں سݨینا۔ جوانی ہے تیری، نظرِ بد توں بچیا رہویں۔ وابستہ لحد میں ہو میری ذات علی سے۔ کیوں نہیں ٻولیا توں؟ میں بولا سینے جوش کیا ہے؟ بھئی چٹیاں ݙاڑھیاں بزرگاں دیاں تے ٻولے تے توں جوان تھی کے نہ ٻولے۔ میں آکھیا وابستہ لحد میں ہو، شالا حیاتی ہووی، وابستہ لحد میں ہو میری ذات علی سے، ممکن ہے کہ ہو جائے کوئی بات علی سے۔ شوکت مجھے مرنا ہے بصد شوق گوارا، ہوتی ہے اگر مر کے ملاقات۔ کتنی دعا کراں تاں اللہ۔ جی، جی، جی ڈاکٹر صاحب، نسلاں دی خیر ہووے۔ جی ٻچڑا، جی، جی ٻچڑے، جیوو۔ وابستہ لحد میں ہو میری ذات علی سے، ممکن ہے کہ ہو جائے کوئی بات علی سے۔ شوکت مجھے مرنا ہے بصد شوق گوارا، ہوتی ہے اگر مر کے ملاقات۔ کیا بات۔ صدر صاحب، زندگی دراز۔ بہت مہربانی، بہت مہربانی، واہ واہ۔ زندگی دے 25، 26 سال اتنا، مظہر صاحب خوشامد کونی۔ ہمیشہ جݙاں تیری میری گفتگو تھئی ہے تاں میں کوئی ضرور آکھے بھئی ساݙا عقیدے دا معیار پورے پنجاب توں بہتر ہے۔ اے کوئی میں خوشامد کریندا ہوواں تاں میکوں منبر تے روک ݙیویں۔ تیری میری جݙاں گفتگو تھئی ہے، جھڳی پیر نال جݙاں گفتگو تھئی ہے، جھڳی آکھے جی ہمارے علاقے میں عقیدے کا معیار کہیں بہتر ہے لاہور اور پنڈی سے۔ اڄ میں عقیدے دے معیار واسطے چار مصرعے پڑھاں چا۔ میں جو فیصلہ کروں گا بھئی میں نظم پڑھنی ہے۔ ہیں ڈاکٹر صاحب، اے چیک کر گھناں۔ ہݨ تاں ایہو سݨے لوکاں بھئی علی آندن تے مومن ملدے، علی آندن تے مومن زیارت کریندے۔ پیر ایویں نا، ایویں نا مرشد، لکھ واری بسم اللہ۔ علی قبر اچ آندن تے مومن کوں زیارت تھیندی ہے۔ شوکت کھڑا آہدے، کس کو معلوم ہے اس قبر کے اعزاز جہاں کرسیِ شاہِ ولایت ہو صدارت کے لیے، یہ الگ بات کہ ہو جاتا ہے دیدارِ علی، خود علی آتے ہیں مومن کی زیارت۔ او یار، او یار، چٹی ݙاڑھی ہے بھائی، اٹھی کے دادا کھڑا لے لے۔ او یار، علی حق، علی۔ حق، علی، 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 علی۔ ہتھ اچے، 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 حیدری۔ کیا بات ہے، واہ، واہ۔ خود علی آتے ہیں مومن کی زیارت کے لیے، سید بابا۔ کروڑ سلام ہے، سید آہدن، میں تاں ٻانہی دا وال ہاں۔ فرمائے نے گنگا ٻیٹھا ٻولیندے تیرے نال۔ کیا بات ہے۔ یہ ذہن، یہ ماحول، یہ جلوہ ہے علی کا۔ مرشداں آکھے وے گنگا پیا ٻولیندے، میکوں علم دی قسم ہے، ہیں ساہ اچ شعر تھی ڳئے۔ بے شک، بے شک۔ علم والے دی قسم ہے، کوڑ ماراں تاں اڳلا ساہ نہ آوے، ہیں ساہ اچ شعر میرے کول تھی ڳئے۔ یہ ذہن، یہ ماحول، یہ جلوہ ہے علی کا۔ گونگے نے بتایا ہے کہ لہجہ ہے۔ ہتھ ݙوہیں اچے، حیدری۔ کیا بات ہے انہاں پتراں دی، کیا بات ہے میرے پتراں دی۔ اور جوانیاں ماݨن میرے ٻچڑے۔ جی، سلام انہاں بزرگاں کوں، نسلاں جیون انہاں بزرگاں دیاں۔ بڑے عرصے بعد، بڑے عرصے بعد قاسم بھائی، میں کسی ایسے ماحول میں آیا ہوں کہ کوئی نمازی اپنی جگہ مس نہیں کر رہا۔ پہلی اذان سے لے کے، یکم محرم سے لے کے آج 3 تک ہر نمازی اپنے مصلے پہ وہیں بیٹھتا ہے جہاں اس کی جگہ بنتی ہے۔ چار مصرعے پڑھدے پئے ہیں سرائیکی دے۔ مہربانی۔ جی ہاں، اے ݙٹھے نا، کیݙی بے ساختہ دعا کیتی ہے پیر۔ میکوں پتہ ہے نا بھئی، ماحول اچ اوہی ضروری ہن، تائیں مست فقیر ملنگ سمجھائے، تیکوں طاقت دا اندازہ ہی نہیں۔ جام صاحب ہݨ تاں ٻولے ہاں نا، ہتھ کوئی تلے نہ ݙیکھاں میں، حیدری۔ او آخری بندہ جیکوں ماں نادر دی پڑھ کے پلائے، ہتھ چاوے، حیدری۔ ہاں سر، جیوو، جیوو، پیر دلاور، جیوو۔ او بزرگاں کوں سلام ہے، انہاں ٻچڑیاں کوں سلام ہے۔ تائیں مست فقیر ملنگ سمجھائے، تائیں مست فقیر ملنگ سمجھائے، تیکوں طاقت دا اندازہ ہی نہیں۔ جیڑھا ماتمدار حسین دا ہے، قرآن توں پچھو ناجی ہے۔ ہݨ مت مظہر ہے، میݙی توہین ہے، بھئی میں ناجی دا معنی ݙساں تے میکوں داد لیویں۔ جنہیں کوں ناجی دا معنی نہیں آندا، داد سنبھال رکھے۔ تائیں مست فقیر ملنگ سمجھائے، تیکوں طاقت دا اندازہ ہی نہیں۔ تائیں مست فقیر ملنگ سمجھائے، تیکوں طاقت دا اندازہ ہی نہیں۔ اڳلا قافیہ میں دنیا اچ جتھاں پڑھے، میں پہلے قافیہ ݙسے، قافیے دے معنی ݙسن، وت میں پڑھے۔ میکوں چنڳا نہیں پیا لڳدا پیا میں کچھی کھڑو کے، کوٹ سلطان کھڑو کے، ایں پڑھے لکھے مجمعے کھڑو کے قافیے دا معنی ݙساں تے میکوں داد لبھ ہی پووے تاں میݙے چس ونڄیندی ہے۔ میں بغیر ݙسے پیا پڑھدا، جیکوں سمجھ آوے ٻولے۔ تائیں مست فقیر ملنگ سمجھائے، تیکوں طاقت دا اندازہ ہی نہیں۔ جیڑھا ماتمدار حسین دا ہے، قرآن توں پچھو ناجی ہے۔ جبریل ہے پیر بھرا ساݙا، جبریل ہے پیر بھرا ساݙا، حوراں غلمان رعایا ہن۔ اوئے اساں کمی بس عباس دے ہیں، ساݙی عرشیاں نال تاں بھاری۔ جی سر، مولا آپ کو عزت دے۔ ہائے، ہائے۔ او یار، پورا کوٹ سلطان سݨے، اے سارے نوکر علی دے ٻیٹھے ہو۔ ہتھ نوں اچاؤ، سارے ٻولو۔ حیدر، حیدر۔ اے تو صحیح آہدا پیا۔ آہدے لاہور میں کیا پتہ بھاڄی کیا ہوندی ہے۔ میں کہے تو صحیح آہدا پیا۔ حیدری۔ میں لاہور پڑھیا ہی بھاڄی تے پچھیا بھاڄی دا کیا معنی، انہاں آکھیا سالن۔ ہاں، ایہو آکھیا نے۔ تائیں مست فقیر ملنگ سمجھائے، تیکوں طاقت دا اندازہ ہی نہیں۔ جیڑھا ماتمدار حسین دا ہے، قرآن توں پچھو ناجی ہے۔ جبریل ہے پیر بھرا ساݙا، حوراں غلمان رعایا ہن۔ اساں کمی بس عباس دے ہیں، ساݙی عرشیاں نال تاں۔ تہاݙے مشورے دی۔ اڄ تاں نثر نہیں سے کیتی۔ اچھا۔ ہݨ ہک سلام، ہک منقبت سرائیکی چ پڑھݨی ہے۔ ہک شانی ٻچڑے میکوں حکم کیتے نظم دا، ٹائم بچ ڳیا تاں اڄ پڑھسوں، نہیں تاں کل ضرور پڑھسوں۔ جیندے ریہوسے تاں کل وت سلام کریسوں۔ ایندے اٹھ 10 شعر پڑھݨ تے طبیعت جڑی کھڑی ہے۔ استاد جی، مہربانی کرائے، جلدی فیصلہ کرائے۔ بہت شکریہ، تکلیف دی معافی۔ جیڑھے دل وچ علی اکبر دے بابے دی ولا کائنی۔ میں صدقے ونڄاں پیریں ہتھ توں۔ ہاں، ایں گھر نال نا ساݙے بچپن توں نیاز مندی ہن تے نوکری ہن۔ صدقے ونڄاں۔ میں آکھیا جی مرشد، جیڑھے دل وچ علی اکبر دے، جیویں تے ہݨے آکھے نا بھئی لاہور کیا ہوتا، بھاڄی کیا ہوندی ہے۔ میں کراچی ڳیا کھڑا ہم تے میکوں کہیں فرمائش چا کیتی، راجہ نصیر اسد مرحوم دے جلسے تے، بھئی ایک سرائیکی سلام تاں سݨا۔ ݙو روزہ جلسہ ہئی تے میں پڑھ چھوڑیا سرائیکی سلام۔ او وچ ہک بندہ انچولی کراچی توں، قاسم بھائی، او بیچارہ مسکین اچکن شچکن پا کے مجلس چ آیا ٻیٹھا ہووے، او میکوں ݙیہدا رہیا بھئی کیا تھی ڳئے۔ او میکوں انچولی سݨدا ہئی ڈاکٹر صاحب، او جو میں سرائیکی چ پڑھیا، او بیچارہ بچک تھی ڳیا بھئی کیا تھی ڳئے۔ پڑھ کے میں لتھا، جتھاں میں ٻیٹھا ہم اتھائیں لڳایا، میکوں پچھیس کہ کل بھی آپ اسی زبان میں پڑھیں گے؟ میں قاسم بھائی وچوں بڑا شرمندہ تھیا۔ میں آکھیا بھئی کوئی سمجھ نہیں آئی غریب کوں، تے بے چسا تھئے۔ ہݨ تھیا تاں میں اوندے کوں شرمندہ، میکوں تاں پتہ ہی لڳا میں کیا پڑھے۔ میں آکھیا آپ کو کوئی سمجھ نہیں آئی؟ میکوں آہدے پتہ نہیں کیا پڑھتے رہے، کائنی کائنی کرتے رہے، مجھے تو کوئی پتہ نہیں۔ کائنی، کائنی، کائنی۔ ہاں، ہاں۔ ہائے حیدری۔ تے جو ہݨ میری اے کائنی تساں ہی نہ سݨی، وت میں کتھاں پڑھساں؟ جیڑھے دل وچ علی اکبر دے بابے دی ولا کائنی۔ ٻہوں آواں تاں میں ٻچڑے جیݙا ہوساں، جیڑھا میکوں میری اماں مرحومہ، اللہ درجات بلند فرماوے، اماں میکوں ݙسیا ہئی بھئی دل وچ علی وسدے۔ میری اماں میکوں ݙسیا ہئی، اے ٻچڑا دل وچ علی رہندے، دل وچ علی رہندے۔ آواز پچھاں آندی پئی ہے؟ تہاݙی آواز نہیں آندی پئی نا، نہیں آندی پئی۔ نہیں آندی پئی نا، میکوں محسوس تھیندا پئے۔ ہائے حیدری۔ ہاں جی، اے کم نہیں کر۔ نہیں، او تاں ٹھیک ہے، لیکن ایں توں پچھاں آواز نہیں آندی پئی۔ میں بندیاں دے چہرے توں محسوس کیتا بھئی بندیاں کوں آواز نہیں آندی۔ ہاں، ہݨ آندی پئی۔ چلو، ٹھیک ہے۔ استاد جی، کل ایں پاسے آواز کوئی نہ آئی، اڄ ایں پاسے آواز کوئی نہیں، یا ݙو ݙینہہ میں تیرے نال رہنا، یا ݙو ݙینہہ توں میرے نال رہنا۔ کوئی ہک نیکی کر، یا میکوں گݙی چ رکھ، یا میری گݙی چ پاؤ۔ ہاں، جیویں تیرا دل ہووے، میں حاضر ہاں۔ جیڑھے دل وچ علی اکبر دے بابے دی ولا کائنی، جیڑھے دل وچ علی اکبر دے، اتنا ہم تے میں سݨے دل وچ علی، اللہ رہندے، اللہ رہندے، اللہ رہندے۔ جیندا دل کرے فتویٰ لاوے، میکوں ڳالھی سݙو، میکوں کافر سݙو، میکوں مشرک سݙو، جو تہاݙے وس اچ سݙو، منبر تے کھڑا تھاں، باوضو کھڑا تھاں، علم آلے پاسے میرا ہتھ ہے۔ بد نصیب ہے او بندہ جیکوں علی دی محبت نہیں ملی۔ منبر تے کھڑا تھاں، جیندے دل وچ علی اکبر دے بابے دی ولا کائنی۔ اگر دل گھر خدا دا ہے تاں اوں دل وچ خدا کائنی۔ ہتھ کوئی تلے نہ ہووے، ہتھ کوئی تلے نہ ہووے بھائی، ہتھ کوئی تلے۔ بھائی جان، جی بھائی جان، اللہ عزت دے۔ آپ جی لو یار، ہاں، ہتھ اچا چایا کر، چنڳا لڳدا میکوں۔ ہتھ چینے میرا ہاں ٹھردے۔ سارے ٻولو، سارے ادھر ٻولو۔ جی دلاور پیر، ہائے حیدری۔ بالکل سݨدے پئے، بالکل، مگر میں تیرا شکر گزار۔ بالکل سݨدے پئے، میرے معیار توں اتنا سݨدے پئے۔ جیڑھے دل وچ۔ اڄ تریجھی مجلس ہے، اڄ پہلی واری اے ونگ کمزور ہے، ایں پاسوں تھوڑا ٻولیندے پیو۔ ہاں، سڄا صاحب ہی خطرناک ہوندی۔ ہاں، ہاں، رلے میرے نال۔ ہاں، با میں جو آکھݨا ہئی میں آکھ ڳیا۔ جیڑھے دل وچ علی اکبر دے بابے دی ولا کائنی، اگر دل گھر خدا دا ہے تاں اوں دل وچ۔ کریں کوشش بچیں بغض علی والی بیماری توں۔ ہائے حیدری۔ کریں، اچھا چلو، ہک ڈاکٹر دے بوہے تے کھڑے ہیں تے ڈاکٹر ہی ایݙا وݙا، ایݙا عزت دار ناں ہے ایں علاقے دی، اے طب دی دنیا دا۔ بیماریاں ݙو ہن، طبیب وی ݙو ہن۔ ہک ہے جسمانی بیماری، ہک ہے روحانی بیماری۔ ایویں مرشد، ہک ہے جسمانی بیماری، ہک ہے روحانی بیماری۔ جسمانی بیماری ہے جریدہ خراب ہونا، روحانی بیماری ہے عقیدہ خراب ہونا۔ ہائے، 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 ہائے۔ حیدری۔ اے جھولی چائی کھڑا ڈاکٹر فقیر حسین شاہ۔ تہاکوں سلام ہے، تہاݙے پنڈال کوں سلام ہے۔ ہک ہک او آخری ماتمی کوں سلام ہے۔ سلام ہے انہاں دوستاں کوں یار، بھائی آپ کو اللہ عزت دے۔ کیڑا سوہݨا سݨے نے۔ جسمانی بیماری ہے جریدہ خراب ہونا، روحانی بیماری ہے عقیدہ خراب ہونا۔ آکھاں جملہ، آکھاں، ٻولیسیں پیر، جسمانی بیماری ہے وصل میں گڑبڑ ہونا، روحانی بیماری ہے نسل میں گڑبڑ۔ ہاں، سوہݨے، انہیں کوں چھیڑ کے آپ پچھے ٻہہ ڳئے۔ ہاں؟ جی، جی، وہ۔ جسمانی بیماری ہے وصل میں گڑبڑ ہونا۔ ٹھیک ہے میرا ٻچڑا۔ روحانی بیماری ہے نسل میں گڑبڑ ہونا۔ بیماریاں بھی دو ہیں، علاج بھی دو ہے۔ ایک ہے جسمانی طبیب، ایک ہے روحانی طبیب۔ جسمانی طب کے پھر آگے شاخیں ہیں۔ میڈیکل سائنس، یہ بھی جسمانی طب ہے۔ حکمت، یہ بھی جسمانی طب ہے۔ ہومیو، یہ بھی جسمانی طب ہے۔ پھر آگے ہومیو کی تین چار قسمیں آ گئی ہیں، میں اس پہ ڈسکس نہیں کرنا چاہ رہا۔ یہ سارے جسمانی طبیب ہیں۔ روحانی طبیب ترائے ہیں۔ پہلی روحانی طبیبہ ہے ماں، اگر اچھی ہو تو۔ ہائے، ہائے، ہائے۔ قرآن دی قسم ہے، ڈاکٹر فقیر حسین شاہ یار، نسلاں دی خیر ہووی، جون دی خیر ہووی، دھیاں دے پردے ہونی۔ کیڑا حیدری۔ شوکت رضا کوں تیرے مجمع مل گھن ڳئے۔ علماں دے درمیان کھڑا، محشر تئیں مجرم ہوواں جے خوشامد کراں، رات تئیں ملتان ویݨ تئیں دعا کریندا وینداں۔ ایں رنگ اچ آخری بندہ ٻولیندے، میکوں محسوس تھیندے میں کہ جنت اچ آیا کھڑاں۔ سلام ایں مجمع کوں۔ پہلی روحانی طبیب ہے ماں، اگر اچھی ہو تو۔ ٻچڑا کل ہی آسیں، جلدی آویں، ہاں؟ بالکل۔ حیدری۔ پہلی روحانی طبیبہ ہے ماں۔ کن گھن ونڄاں، جیڑھا اتھاں شوکت پھسیا کھڑے، اوکوں کن گھن ونڄاں۔ ماں کو تہذیب کی دنیا کا جہاں کہتے ہیں، ماں کو ہی فرش پہ خالق کی زبان کہتے ہیں، اور وہ تو ڈائن ہے علی دشمنی بانٹی جس نے، جو علی کہنا سکھا دے اسے ماں۔ ہݨ جیڑھا نہیں ٻولیا، شالا ٻولیندا ہی نہ ہووے یار۔ ہاں، ہݨ ایں توں اتے اگر میکوں ڳالھ ہی نہیں آندی پئی۔ میکوں ارمان لڳے اوں بندے تے جیڑھا شیعہ ہئی تے اوں ہتھ نہیں چاتا۔ نہ، نہ، نہ۔ حیدری، صبر کر، ٻہرو، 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 صبر کر۔ اے چار پنج بندے چپ کر ڳئے تے میرا ہاں پھاڑ ݙتے نے۔ میکوں تکلیف بہت تھئی ہے، محسوس نہ کرے۔ میکوں ڳالھ کرݨی پئے ڳئی۔ حدیث سرور عالم کی ترجمہ ٹھہری، حدیث سرور عالم کی ترجمہ ٹھہری، سبب علی سے محبت کا میری ماں ٹھہری۔ علی ولی کے عدو اپنی ماں سے پوچھ ذرا، کہاں کہاں سے وہ گزری۔ ہݨ صفدر بھرا جیڑھا نہیں ٻولیندا، شالا ٻولے ہی نہیں۔ علی حق، علی۔ پچھلے ماں دی گواہی ݙیو، ماں دی گواہی ݙیو۔ جنہاں کوں ماں حلال دا ڄائے، او ہتھ چاؤ، حیدری۔ جیو شوکت بھائی، جیو، جیو، جیو۔ حدیث سرور عالم کی ترجمہ ٹھہری۔ حدیث سرور عالم کی ترجمہ ٹھہری، سبب علی سے محبت کا میری ماں ٹھہری۔ علی ولی کے عدو اپنی ماں سے پوچھ ذرا، کہاں کہاں سے وہ گزری۔ من آکھ ہر منکر علی کوں، شیعہ قوم دا سب توں نکا نوکر، امام حسین بادشاہ دا سب توں چھوٹا ذاکر۔ جݙاں فہرست بݨدی ہے ذاکراں دی، آخری ناں کہیں نکر تے لکھیندے۔ شوکت رضا، ماتمیاں دیاں جتیاں سدھیاں کر کے میں ٹکر ودا کھانا۔ زمانے کوں، ہر دشمن علی کوں آکھ شوکت رضا کھڑا آہدے تے تہاݙے اندر علی دا بغض ہے، جے تہاکوں علی نال پیار نہیں نا، تے اے ڳالھ لکاوݨ والی ہے، ݙساوݨ والی نہیں۔ پبلک پلیس تے نہ ݙسیا کر بھئی میکوں علی نال پیار نہیں۔ ماء بری ہووے تاں لکیندے، ݙسیندا نہیں۔ اللہ اکبر۔ ہاں جی، کیا ہوا؟ شادی بیٹھے ہو؟ واہ، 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 واہ۔ کیا بات ہے بھائی، کیا بات۔ میں نوکر، میں نوکر۔ بسم اللہ کر۔ میں نوکر۔ ہاں، ماء چنڳی نہیں ہووے نا، تے لکاوݨ والی ڳالھ ہے، اے ݙساوݨ والی ڳالھ نہیں۔ پہلا طبیب ماء، ݙوجھا طبیب سیدزادہ، اولاد بتول۔ زندگی چ آ کے جیندے نال پہلا تعارف تھیندے ماء توں بعد، او ہے اولاد بتول۔ سیدزادہ ڈسکس نہیں کرݨا، سادات کوں ڈسکس نہیں کرݨا، منݨے، سوچݨا نہیں۔ میں کئی بندے ݙٹھن جیڑھے چولا مریندے ودن، او سئیں فلاݨا مرشد ہے، او سید بݨیا ودے، مرشد بݨیا ودے، او روزے ہن تے او کھاندا ودا ہے۔ توں کون تھیندیں؟ سئیں فلاݨے پیر نال میں ڳیا، اوندی نماز قضا، اوں نماز نہیں پڑھی، میں نماز دا منکر نہیں، چولاں دی قسم ہے میں نماز پڑھدا۔ میں تاں اوکوں علی والا منیندے جیڑھا نماز نہیں پڑھدا۔ اپݨا اپݨا معیار ہے ہر بندے دا۔ ہاں، جیکوں علی نماز ݙتی ہے تے او نہیں پڑھدا، او تاں بدقسمت ہے۔ کیا بات، کیا اپݨا معیار ہے۔ آ میں ڈھیر لا ݙیواں، اے ساری میز میں بھر ݙیواں، کم از کم 1,44,583 بندے دے سامݨے محمد میدان غدیر اچ علی دی ولایت دا اعلان کیتے تے علی دا ہتھ پکڑ کے من کنت مولاہ فہذا علی مولاہ دا اعلان کر کے محمد تلے لتھے تے پہلا کم ݙو رکعت نماز شکرانہ پڑھی اس۔ تیکوں شرم نہیں آندی؟ او علی ݙے کے نماز پڑھدے، توں علی کے گھن کے نہیں پڑھدا۔ ڳالھ ای چنڳی ہئی، تیرے معیار دی جو آئی۔ تیکوں کھنڈک آ ڳئی ہے، توں ٻولے ہی نہیں میرے نال۔ ہاں، ڳالھ ای چنڳی ہئی۔ سارے، ہائے لوی۔ ظفر بھائی جیو، بی بی عزت دے آپ، شہزادی سلامت رکھے۔ کہاں بھلوال، کہاں کوٹ سلطان، گیا پیار کا سفر 25-30 سال کا، مولا آپ کو اور عزتیں عطا فرمائے۔ ڳالھ سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ ہاں، شاباش۔ ݙوجھا سیدزادہ۔ اولاد بتول تے ڈسکس نہیں کریندی، بحث نہیں کریندی۔ منیندے اولاد بتول۔ اساں نوکر ہیں سیداں دے۔ میکوں ماء ݙسیا ہئی، جتھاں جتھاں سین لڳدی ہے، او سردار ہے، اساں کمی ہے۔ ختم۔ ڳالھ ہی ختم۔ تے میں تیکوں ہک ٻئی ڳالھ ہی کراں۔ پتہ تاں کائنی میکوں بھئی کیڑھا بندے کوں قبول کرے نہ کرے، میرے اتھائیں آئی جو کھڑی ہے، کرنی میں ضرور ہے، بھاویں رُسی ونڄو۔ بادشاہ حسین دی اولاد تے ڈسکس نہیں کرنی۔ بھئی بابے ہوری نماز نہیں پڑھی، بابے ہوری روزہ نہیں رکھیا، بابے ہوری حج تے نہیں ڳئے، اے انہاں دا اپݨا ذاتی معاملہ ہے۔ توں سید کول دعا گھن، اپݨی مشکلات دا حل گھن۔ بھا لڳی کھڑی ہووے تاں پاݨی ڳولیندے، منرل واٹر نہیں ڳولیندا۔ ہائے ذری۔ واہ کچھی واہ، واہ کچھی واہ۔ ابھی مطلب میں ترائے ݙینہہ اچ پہلی واری ایں ڳالھ کوں منیا کہ لکھنؤ۔ میں ٻہوں اوکھی ڳالھ کیتی۔ میں ترائے ݙینہہ اچ پہلی واری اندروں منیا بھئی مجمع کوں سلام ہے۔ ہاں، پاݨی میلا ہی ہووے تاں بھا بجھا ݙیندے۔ پاݨی جعفر کتلا ہی ہووے، پاݨی اگر میلا ہی ہووے تاں بھا واسطے کافی ہے۔ تے بڑا چٻل ہے او بندہ جیندے گھر بھا لڳی ویندی ہووے تاں منرل واٹر والا گھندا ہووے۔ تے بھا بجھاوݨی۔ سارے ٻولائے، ہائے ذری۔ پہلی طبیب ماء، ݙوجھا طبیب اولاد رسول، تریجھا طبیب حسین دا ماتمی۔ جان صاحب، میں کہ تریجھا طبیب حسین بادشاہ دا، سلام ہے بزرگاں کوں۔ حسین بادشاہ دا ماتمی، کوئی اوکھ سوکھ ہووی، اڄ توں بعد شوکت رضا دا مشورہ منے۔ کوئی اوکھ سوکھ ہووی نا، شوکت رضا پیا آہدی، اڄ توں بعد میرا مشورہ منے۔ کہیں ماتم کریندے، کہیں ماتمی کول دعا کراویں۔ جیڑھی کتھاؤں پوری نہ تھیندی پئی ہووے۔ ماتم کریندیاں کہیں ماتمی کوں آکھے میݙے واسطے دعا کر۔ کتی سال پہلے میں قاسم بھائی عشرہ پڑھیا ہئی لیے حسینیہ۔ 2004 اچ پڑھیا ہم، 2016 ہے، 12 سال تھی ڳئے۔ تہاکوں یاد ہے جھڳی شاہ میݙے ݙند تے درد تھی ڳیا ہئی۔ ڈینٹل سرجن کول ڳیا سے لیے، روندا ودام، پٹیندا ودام۔ میݙے وݙے بھائی جان ہن حشمت رضا بہلول صاحب، کمال شاعر ہن تے ماتمی ہن بادشاہ حسین دے۔ میں گھر ڳیا انہاں چوں ہک رات، تے اتھائیں میݙا ہتھ ہئی، میکوں پچھے نے کہ خیر ہئی؟ میں آکھیا سئیں اے ݙند تے درد ہے تے ڈاکٹر کول ڳیا، سرجن کول ڳیا تے ٻہوں اوکھا، ٻول نہیں میں سڳدا۔ میکوں آکھیس پاݨی ہک گلاس چا آ۔ قرآن دی قسم ہے، حسین دا ماتمی ہے، نوحے دا ہک شعر پڑھ کے پاݨی تے پھوک مار کے میکوں ݙتس، 12 سال چ میکوں درد نہیں تھیا۔ ہتھ اچے رکھیسیں، ہتھ اچے رکھیسیں۔ بیماریاں ݙو ہن قاسم بھائی۔ علاج ہی ویرون، شالا ہتھ سلامت رہوی۔ علاج ہی ݙو ہن، جیڑھے دل وچ علی اکبر دے بابے دی ولا کائنی۔ اگر دل گھر خدا دا ہے تاں اوں دل وچ خدا کائنی۔ کریں کوشش بچیں بغض علی والی بیماری توں۔ کریں کوشش، جے تیݙے ظرف توں تاں نکل ونڄاں، جے تیݙے کلیجے چ برداشت نہ ہووے، جے تیݙی ٻکی چ ٻل نہ ہووے، جے تیݙے کول قابو نہ تھیوے، جے تیݙا گردہ نہ ساہوے، جے توں ڈھے پوویں تاں تیݙا اپݨا مقدر ہے، جیکوں قے آوے، جیکوں الٹی آوے، جیکوں پسینہ آوے، او کل توں میکوں سݨݨ نہ آوے۔ میں کھڑا آہداں کریں کوشش بچیں بغض علی والی بیماری توں، کیوں خدا دے کول وی ایں مرض دی ہݨ تئیں دوا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ میں صدقے کچھی۔ جی، جی او بزرگا، جی او بزرگا۔ ہتھ اچے کریں، حیدری۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ واہ، واہ۔ بیٹا، اے ذاتیات ہے، میݙے کول پچھݨ دی ڳالھ تاں نہیں نا۔ اے جیڑھے بندے دا ہے، اوں کول پچھو۔ مولا وسدا رکھنے۔ کریں کوشش بچیں بغض علی والی بیماری توں۔ خدا دے کول وی ایں مرض دی ہݨ تئیں دوا کائنی۔ میݙی ہزار ہزار مجال ہے، میݙی ہزار ہزار مجال ہے۔ میں کئی واری آکھی کھڑا، میں ماتمیاں دیاں جتیاں سدھیاں کر کے ٹکر ودا کھانا۔ بندے کول ساہ ہے، بندے کول زبان ہے، پیو نہ ٻولے، طے کر کے ونڄے وی میں جیندا ہی کونی، میں شعر تے چپ کر ڳیا۔ پلایا کھیر ویڑھے وچ سخی نے ابن ملجم کوں، پلایا کھیر ویڑھے وچ سخی نے ابن ملجم کوں، اوئے علی قاتل کوں نہیں آکھا جو ہݨ تیݙی غذا کائنی۔ او پنجاب پولیس دے جوانو جیوو، او میݙے ٻچڑے جیون، انہیں پتراں مُل پا ݙتے، حسین دی قسم ہے۔ جی، چٹیاں ݙاڑھیاں تے ہتھ، جی، جی۔ واہ، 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 واہ۔ پلایا کھیر ویڑھے وچ سخی نے ابن ملجم کوں۔ اچھا، میں 41، 42 منٹ پڑھ ڳیا۔ ݙسے نہیں وی یار۔ پلایا کھیر ویڑھے وچ، میں ذرا چس وچ کھڑا، میکوں پنج چھ شعر ٻئے پڑھݨ ݙے۔ پلایا کھیر، میں اپݨی چس وچ کھڑا۔ پلایا کھیر، کجھ آکھݨے حکم کرو۔ پلایا کھیر ویڑھے وچ سخی نے ابن ملجم کوں۔ علی قاتل کوں نہیں آکھا جو ہݨ تیݙی غذا کائنی، علی قاتل کوں نہیں آکھا۔ تریجھی دیہاڑ ہے جھڳی پیر میکوں داد جعفر ملدی پئی ہے، داد دی گھندا پیاں۔ اڄ داد منگدا ہی نہ، دعا منگدا، حوصلہ منگدا، تعاون منگدا، مدد منگدا۔ جیڑھے بندے میݙی مدد کر سڳو، جنہاں بندیاں دے عقیدے اچ گنجائش ہووے، انہاں کوں ماں دی قسم ہے ٻولیسن، باقی دی مرضی۔ پلایا کھیر ویڑھے وچ علی نے ابن ملجم کوں، علی قاتل کوں نہیں آکھا جو ہݨ تیݙی غذا کائنی۔ نبی آکھئے اگر حقدار توں کوئی گناہ تھی ڳئے۔ مرشد، اکھیں نال پڑھی کھڑا، نبی آکھئے اگر حقدار توں کوئی گناہ تھی ڳئے، علی دے پیار دا صدقہ کفارہ ہے، سزا کائنی۔ او میں صدقے، او بندہ کیوں شیعہ سݙویندے نہ نہیں ٻولیا؟ میں ہتھ نہیں چاتا، جیکوں علی دی ولایت قبول کائنی، او بندہ کیوں شیعہ سݙویندے؟ حق، حق۔ نشانے، جی۔ واہ، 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 واہ۔ واہ، واہ۔ نبی آکھے، جتنی واری آکھو بابا، نبی آکھے اگر حبدار توں کوئی گناہ تھی ڳئے، علی دے پیار دا صدقہ کفارہ ہے۔ اچھا، سرائیکی دے ہک لفظ ذال، اوندا معنی تہاکوں آندے؟ بڑا۔ بادشاہ فرمایا، گھر ہے توں یار، سرائیکی دے لوگ ہیں، توں ساکوں ذال دا معنی پیا پچھدیں۔ وائف کوں آہدن، بیوی کوں آہدن، گھر والی کوں آہدن، ٹھیک ہے نا؟ ایویں ہے نا؟ یار سر، میں کوئی کیتا، میں بس کر، ساکوں ذال دا معنی کھڑا ݙسیندیں۔ سوری سر، علی دے پیار دا صدقہ کفارہ ہے، سزا کوئی نہیں۔ ہک بتول دی چادر ہئی تے پنج محمد ٻیٹھے ہن۔ ساری حدیث کسا پڑھ چھوڑی نہیں۔ ہائے ذری۔ ہک بتول دی چادر ہئی تے پنج محمد ٻیٹھے ہن۔ تے نبی دے ہک حرم محسوس کیتے، میرے کوں خاص ڳالھ ہے۔ جیڑھا آندے چادر تلے، جیڑھا آندے چادر تلے۔ میری سائیں نبی دے کول آئی ہے، سلام کر کے پچھس، هل تأذن لي أن أدخل معكم؟ میکوں اجازت ہے، میں چادر دے تلے آ ونڄاں؟ محمد ام سلمہ کوں بڑے آرام نال آکھے، اتھاں بس آل آ سڳدی ہے، اتھ ذالیں دی جاہ۔ او میں انہاں ہتھاں تے قربان تھی پووݨ لڳ صاحب۔ او میں صدقے ونڄاں کچھی، او کچھی صدقے، ہائے ذری۔ میں سرائیکی ہاں، میں کوئی مدینے آیا۔ ہتھ اچے کری، ہائے ذری۔ او میں صدقے۔ کیا لطافت ہے، اللہ دی قسم ہے، کیا بات ہے۔ میں نوکر ہاں، حکم کر، حکم کر۔ سارے بلائے، سارے بلائے۔ ہائے۔ محمد ام سلمہ کوں بڑے آرام نال آکھے، اتھاں بس آل آ سڳدی ہے۔ پیر تہاݙے ہتھ دی قسم ہے، کراچی مجلس پڑھ کے لتھاں تے میکوں 92 سال دے۔ آئے نہیں۔ 92 سال دے ہک بندے پچھیا، لکھنؤ میں کہاں رہتے ہو؟ میں کہا، میں تو لکھنؤ گیا ہی نہیں۔ آکھیس، کیا مطلب، کہاں کے ہو؟ میں کہا، جی میں ملتان کا ہوں۔ آکھیس، نہیں، ملتان کا بندہ اتنی اچھی اردو نہیں بول سکتا۔ میں کہا، سارا تکا لڳ ڳئے۔ ہاں، محمد ام سلمہ کوں بڑے آرام نال آکھے، ہاں تاں میں تہاݙا ڄم پل، اتھاں بس آل آ سڳدی ہے۔ اتھ ذالیں دی جا کائنی۔ وفا دا لفظ غازی نال انج سوہݨا پیا لڳدے۔ وفا دا لفظ غازی نال انج، جیڑھے نوکر ہو غازی دے، شعر ضائع نہ کرائے۔ وفا دا، او میرا ٻچڑا جیویں، وفا دا لفظ غازی نال انج سوہݨا پیا لڳدا ہے، جیویں عباس توں پہلے زمانے تے وفا کر۔ ہائے، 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 ہائے۔ مدد بھرا جیویں شالا۔ زبان سلامت رہوی۔ او یار، کیا بات ہے یار۔ سارے بلائے، سارے۔ ہائے لری۔ وفا دا لفظ غازی نال انج سوہݨا پیا لڳدا ہے، جیویں عباس توں پہلے زمانے تے وفا کائنی خدا دی تے علی دی، ایں وجہ توں نہیں سمجھ آندی۔ میں غریب کوں 35 سال اچ نہ اللہ سمجھ آئے، نہ علی سمجھ آئے۔ تے جیڑھی وجہ میکوں لبھی ہے پیراں، او وجہ میں تہاݙی کیا بات دی قسم ہے پڑھواں۔ تے ایݙے زندہ مجمع اچ کھڑا آہدا پئے، ہک بندے ہی ٻولے، ٻچڑا میں تاں ہی راضی ہاں، خدا دی تے علی دی۔ اظہر جے نچوڑ نہ ہووے میری ہݨ تک دی اڄ دی نوکری دا تاں وت ٻولیں نہ۔ کوئی رعایت منگاں تاں تہاݙا مجرم ہاں، خدا دی تے علی دی۔ ایں وجہ توں نہیں سمجھ آندی، خدا دی ابتدا کائنی، علی دی انتہا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اوئے ہوئے، میکوں نہیں پتہ جیڑھا نہیں ٻولیا۔ ہتھ اچے، اچے، اچے۔ اے عزت دار ہتھ سلامت رہنے۔ اے عزت دار ہتھ سلامت رہنے۔ جعفر، ایں ذکر کی، ہائے ذری، اس ذکر کی عزت کی قسم ہے جعفر، میں نے اپنے آپ میں طے کر لیا تھا کہ میں شعر پہ چھوڑ دوں گا۔ ڈاکٹر صاحب نے اٹھ کے کھڑے ہو کے اتنا بڑا نعرہ لگایا ہے، میرا دل کر رہا ہے میں مقطع پڑھتا جاؤں۔ خدا دی تے علی دی، ایں وجہ توں نہیں۔ جے تیݙا میݙا عقیدہ رلے، تیکوں علی دے روضے نجف دی قسم ہی میݙے نال ٻولیں، نہ رلے تاں داد سنبھال رکھیں تے کل توں میکوں سݨیں نہ۔ خدا دی تے علی دی ایں وجہ توں نہیں سمجھ آندی۔ خدا دی ابتدا کائنی، علی دی انتہا کائنی۔ علی دے عشق وچ اپݨا تاں اے معیار ہے شوکت، جے پیو منکر ہے پیو کائنی، جے ماء منکر ہے ماء۔ جیندا ایہو معیار ہے ٻولے، جیندا ایہو معیار ہے او رلے میݙے نال، جیندا ایہو معیار ہے او ہتھ چاوے۔ حیدری، حیدر، حیدر۔ کیا بات ہے، کیا بات ہے۔ علی دے عشق وچ اپݨا تاں اے معیار ہے شوکت، جے پیو منکر ہے پیو کائنی، جے ماء منکر ہے۔ ترائے دھیاں، ترائے دھیاں گھر اچ نبی دے ایسیاں آئین جیڑھیاں وقت توں پہلے ضعیف تھئین۔ اڳاں کوئی نہ آسی، جیڑھا بندہ آندا پئے اتھائیں روکو۔ بیٹا توں ٻاہر آ، تیکوں میری آواز نہیں آندی پئی؟ میں جو آکھے گا نہ آویں۔ چوراں دا واسطہ یار، ایݙا عزادار خطہ ہے، مسائب وچ اڳاں نہ آیا کرو۔ اے تار ہوندی ہے، تار ترٹ ویندی۔ کݙاہیں نہ روویں چاچا، شالا جون دی حیاتی ہووے۔ میں آکھیا ترائے دھیاں محمد دے ویڑھے اچ ایسیاں آئین جیڑھیاں وقت توں پہلے ضعیف تھئین۔ پہلی 18 سال دی۔ او میݙیاں ماواں، اللہ اکبر، او میݙی ماں، شالا دھیاں دا پردہ ہووی، کیݙا سوہݨا ماتم کیتے۔ شالا ایں ہتھ دی خیر ہووے۔ جنہاں ہائے نہیں کیتی، جھڳی شالا کوں پچھ ݙے، انہاں کوں 18 سال دی ضعیف ہوندی۔ او میں صدقے ونڄاں۔ تساں سݨنا کوئی نہیں، میں پڑھ ݙیوݨے۔ وت نہ آکھیا بھئی کچھی ہے تے سخت پڑھدے۔ پہلی 18 سال دی، ݙوجھی 7 سال دی، تریجھی 4 سال۔ دعا کھڑا منگداں، شالا خالی کوئی نہ۔ دعا کھڑا منگداں، قاسم رضوی وݙا بھرا ہیں۔ اچھا، چلو، یاسر آہدے تاں میں جملہ کھلیناں۔ چاچا، میں جو منت کیتی ہے، اتھائیں ٻہہ رہو، مصائب اچ اڳاں نہ آ۔ حسین دا واسطہ، ایکوں ٻلہا چا آواز ݙے کے۔ خدا دا واسطہ، مصائب دی تہذیب سکھو یار۔ پہلی 18 سال دی، ݙوجھی اظہر 7 سال دی، تریجھی 4 سال دی۔ 18 سال دی بتول کوں بابے دے دربار ضعیف کیتا ہے۔ او میں صدقے ونڄاں، میں سید توں جند قربان چا کراں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ٻہوں امیر ہے او بندہ جیندے کول ہتھ ہائی تے سینے تے نہیں آیا۔ کیا کرے سئیں ہتھ دا؟ ہیں؟ جی، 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 جی۔ او میݙیاں ماواں، تساں رڄ کے ماتم کیتا کرو، تہاکوں آپ کوں نہیں پتا۔ جیندا ہتھ پاسے توں نہیں چمدا، اتھے ہی کتھے تشریف فرما ہوندی۔ اللہ اکبر۔ 18 سال دی بتول کوں بابے دے دربار ضعیف کیتا۔ میں معافی منگی کھڑاں قاسم رضوی صاحب، میݙا مرشد ٻیٹھے۔ آہدن دربار تاں بابے دا ہا۔ تے وتی دربار اٹھا چا کیتے۔ مرشد میکوں معاف کریسو۔ میکوں ترے ݙینہہ اچ پتہ لڳ ڳئے بھئی کوٹ سلطان تے ایں علاقے دی ذاکری سݨن دا مزاج کیا ہے۔ میں منی کھڑاں، جملہ اوکھا ہے، جملہ سخت ہے۔ ہݨ میݙے منہ تے آ ڳئے، ہو سڳدے میݙی سیݨ دا امر ہووے، میں ولیندا نہ۔ ممبراں تے پڑھا ڳئے بھئی 3 گھنٹے اچ ضعیف تھئی ہے حسین دی ماں۔ یاسر میکوں معاف کریں بھئی، ایݙے عزادار گھر دا پتر ہے، شاعر ہے، ذاکر ہے، مرشد میکوں معاف کریں۔ حسین دی قسم ہے جو کہ شاید 3 منٹ اچ ضعیف تھئی۔ تے بے شک اڄ توں بعد میکوں فون چا کرائے وے شوکت توں نہ آویں، او بندہ گناہگار ہوسی جئیں ہݨ ہتھ نہ ماریا۔ زیادہ توں زیادہ 3 منٹ اچ کھڑی رہی ہے، 3 گھنٹے۔ اس توں میکوں انکار کوئی نہیں، بھئی 3 گھنٹے کھڑی رہی ہے۔ 3 گھنٹے توں بعد آکھے، چاچا سلمان، میں تھک پئی ہاں۔ چاچا، میں تھک پئی ہاں۔ انہاں مسلماناں کوں آکھ میری ڳالھ سݨن۔ منبر تے کھڑا آہداں، اوں ماتمی توں گھن کے آخری ماتمی تئیں، جیندی ماں شیعہ ہے تے کوں ماں دی عزت دا واسطہ ہی ہک واری ہتھ ضرور مارے، ہائے ضرور کرے۔ جݙاں 3 گھنٹے بعد سامݨے والے بندے کوں سلمان آکھے نا، دھی محمد دی تھک ڳئی ہے، سامݨے والے بندے آکھے، بتول توں کݙاں آئی ہیں؟ اوئے ہوئے ہوئے، او میں دھیاں دے پردے دا پھر قربان چا کراں۔ پتہ نہیں او کیوں شیعہ گھر ڄم پئے، جئیں ہݨ ہتھ نہیں ماریا۔ سامݨے ایہو حق ہے، ایہو حق ہے، ایہو چاچا جی میں منہ تے ماتم کیتے۔ جیویں سید برصہ بیٹھا لیندے، ایہو حق ہے۔ جی، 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 جی۔ سامݨے والے بندے آکھے، بتول توں کݙاں آئی ہیں؟ احساس توحید توں مر ڳئی، مر ڳئی محمد دی دھی، توحید دے احساس توں۔ میری سیݨ آکھے، میکوں 3 گھنٹے تھی ڳئے۔ اوں آکھے، کیوں آئی ہیں؟ میری سیݨ آکھے، میں پیکا حق گھنݨ آئی ہاں۔ اوں آکھے، کوئی گواہ ہے؟ میری سیݨ آکھے، میرا حسن گواہ ہے، اے میرا حسین گواہ ہے۔ اوں آکھے، تیرے اپݨے پتر انہاں دی گواہی قبول نہیں۔ کوئی بابے دی تحریر ہی تاں ݙے۔ میری سیݨ پردے چوں کمبدا ہویا ہتھ ٻاہر کڈھے، پردے چوں کمبدا ہویا ہتھ ٻاہر کڈھے۔ میں حسین دی اماں دی منت پیا کرینداں، بی بی جے ایں پنڈال اچ تہاݙا کوئی ماتمی ماتم نہ کرے، اوکوں معاف کر ݙیوائے۔ پیر فقیر شاہ جے ساری رات روندا رہوے تاں میکوں دعا کرے۔ کمبدا ہویا ہتھ بتول دا پردے چوں ٻاہر ہے۔ انسانیت دی تاریخ اچ پہلی واری کہیں غیر محرم بتول دا ہتھ اٹھے۔ کمبدا ہویا، پتہ نہیں یار جھگی شاہ بندہ ٻہہ کیوں ڳئے، مجلس اچ آئے ہݨ ہتھ نہیں ماریا۔ کمبدا ہتھ بتول دا ٻاہر ہے۔ سامݨے والے بندے آکھے، میں نہیں منیندا، میں نہیں منیندا، میں نہیں منیندا۔ پیر چلا ونڄ جے تیکوں ماتم نہیں آندا تاں۔ میں نہیں منیندا۔ محمد دی تحریر دے ٹکڑے کیتے نے، چاوݨ لڳی ہے وال کالے ہن، چا کے اٹھی ہے وال چٹے تھی ڳئے۔ بابے دی قبر والے پاسے منہ کر کے آہدی، وے بابا میں ٻڈھڑی تھی ڳئی ہاں، وے بابا میں ماتم۔ اللہ اکبر، اللہ اکبر۔ 18 سال دی بتول کوں، اپݨے موضوع تے آ ڳیا میں۔ 18 سال دی بتول کوں بابے دی جدائی ضعیف کیتے، 7 سال دی بتول کوں اکبر دی جدائی۔ ہائے، ہائے، یاسر حال تاں ݙیکھ بزرگ دا یار، چٹی ݙاڑھی ہے تے اکھیں سڄ رہی ہیں رو رو کے۔ بڑے آرام نال میں ہک اوکھا سفر کرݨے۔ 7 سال دی بتول کوں اکبر بھرا دی محبت، اکبر بھرا دی جدائی ضعیف کیتی۔ 28 رجب کوں غریباں دی حویلی اچ ہر بی بی پریشان ہئی، اللہ ڄاݨے حسین گھن ویسی نہ گھن ویسی۔ پڑھ ڳیا میں مسائل، 6-7 منٹ میں ٻیا پڑھݨے۔ میں آکھیا 28 رجب کوں یا سیدہ اغیثینی، یا سیدہ ادرکینی۔ 28 رجب کوں جعفر، او میرا بچڑا جوانی ماݨے، غریباں دی حویلی چ ہر بی بی پریشان ہئی، اللہ ڄاݨے حسین گھن ونڄے نہ گھن ونڄے۔ مطمئن ہئی صرف اکبر دے ونڈے دی بھیݨ۔ مسائل تاں میں پڑھ ڳیا، تیں غور ہی نہیں کیتا پئی میں کیا آکھے۔ میں آکھے ہر بی بی پریشان ہئی، مطمئن ہئی صرف اکبر دے ونڈے دی بھیݨ۔ گھر دی کئی کنیز شام دی ملکہ توں پچھے، ہیں سیݨ، حسین سفر تے ویندے پن، تساں بھرا نال ویسو؟ میری سیݨ فرمائے، میرا شوہر بیمار ہے تے میرا بھرا امام ہے۔ جے میرے شوہر اجازت نہ ݙتی، بھرا میکوں گھن نہ ویسی۔ لیکن اگر بھرا میکوں نہ ہی گھن ڳیا نا، ہک دروازے توں میرے بھرا دا گھوڑا نکلسی، ٻئے در توں میرا جنازہ نکلسی۔ میں بھرا توں بغیر رہ نہیں سڳدی۔ گھر دی کئی کنیز سوہݨے اکبر دی ماں توں پچھیا، بی بی حسین سفر تے ویندے پن، تساں نال ویسو؟ اکبر دی امڑی فرمایا، حسین بادشاہ میرے بغیر رہندے تاں نہیں، لیکن میرا اکبر جوان ہے، میرے اکبر دی شادی تھیوݨ والی ہے۔ میں سݨے جݙاں پتراں دیاں شادیاں سر تے ہوون، سفر نہیں کریندا۔ ہائے! تیݙی مرضی ہے، توں تھک کے بیٹھا سݨدیں، میں تاں مکا ݙتی ہے۔ میں سݨے جݙاں پتراں دیاں شادیاں، جی، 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 میں آرام نال پڑھدا۔ جݙاں پتراں دیاں شادیاں سر تے ہوون، سفر نہیں کریندا، متاں میرے اکبر کوں نظر لڳ ونڄے۔ گھر دی کئی کنیز قاسم بادشاہ دی امڑی توں پچھیا، بی بی حسین سفر تے ویندے پن، تساں ویسو؟ میری سیݨ فرمایا، جیڑھے ݙینہہ دا حسن دے جنازے چوں تیر چھکے نا، حسین میکوں ماں سمجھدے۔ ہائے! اوئے ہوئے ہوئے ہوئے۔ تیݙے ادب سݨݨ دی کیا بات ہے۔ میری سائݨ فرمایا، جئیں ݙینہہ دا حسن دے جنازے چوں تیر چھکے سے نا، حسین میکوں بھرڄائی نہیں سمجھدا، حسین میکوں ماں سمجھدے، لیکن میݙا یتیم ہے۔ ٻہوں وݙا مصائب ہے، ٻہوں وݙا مصائب ہے۔ جو کہ شاہی جملے چ قاسم پیر تیرے ماتم کوں سلام ہے۔ لیکن جی، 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 کوئی جلدی نہیں، کوئی جلدی نہیں۔ جتی واری آکھ چاچا میں ایہو آہدا رہواں، لیکن میݙا یتیم ہے۔ پتہ نہیں حسین، میݙیاں دھیاں اڳلے جملے تے غور کرائے، جنہاں دے جھولیاں چ ٻال انشاءاللہ جیندے رہون، جیڑھے جھولیاں چ گدیاں ٻیٹھیاں انہاں واسطے دعا منگائے۔ میݙا یتیم ہے، پتہ نہیں حسین گھن ونڄے نہ گھن ونڄے۔ گھر دی کئی کنیز اصغر بادشاہ دی امڑی توں پچھیا، بی بی حسین سفر تے ویندے پن، تساں نال ویسو؟ اصغر بادشاہ دی امڑی فرمایا، حسین دا اپݨا اعلان ہے، میکوں گھر ہی چنڳا لڳدا جتھاں اصغر دی ماں نہ ہووے، لیکن میݙا 16 ݙینہہ دا پتر ہے، گرمی دا رستہ ہے، عراق دا سفر ہے، میں سنھے رستے اچ ترائے ترائے ݙینہہ پاݨی نہیں، میں سنھے رستے اچ، پتہ نہیں یار او بندہ کون ہے جئیں ماتم نہیں کیتا۔ میں سنھے رستے اچ ترائے ترائے ݙینہہ پاݨی نہیں ملدا۔ میں سنھے رستے اچ ترائے ترائے ݙینہہ پاݨی نہیں ملدا۔ پتہ نہیں حسین میݙے پتر کوں گھن ونڄے نہ گھن ونڄے۔ ہر بی بی پریشان ہئی۔ گھر دی کئی کنیز نے اکبر دے ونڈے دی بھیݨ توں، ہجر دی ملکہ توں پچھیا، بی بی حسین سفر تے ویندے پن، تساں ویسو یا کوئی نہ؟ میکوں علم والے دی قسم ہے، جیڑھے بندے دی ماں شیعہ ہے، اوکوں حکم پیا ݙینا ہتھ مارے، باقیاں دی مرضی ہے رووے نہ رووے، جیڑھا شیعہ ماں دا پتر ہے ہتھ ضرور ماری۔ اکبر دے ونڈے دی بھیݨ ناز نال سر چاتے، سر چا کے اکبر دے ونڈے دی بھیݨ آکھے، کوئی ونڄے نہ ونڄے میں ضرور ویساں، کوئی ونڄے نہ ونڄے میں ضرور ویساں۔ گھروں کوئی ونڄے نہ ونڄے، اکبر دی ماں ونڄے نہ ونڄے، اصغر دی ماں ونڄے نہ ونڄے، قاسم دی ماں ونڄے نہ ونڄے، میݙیاں پھپھیاں ونڄن نہ ونڄن، باقی بھیݨاں ونڄن نہ ونڄن، میں ضرور ویساں۔ میکوں نیوݨا میݙے بابے دی مجبوری ہے۔ بابا اکبر توں بغیر نہیں رہندا، اکبر میݙے۔ اکبر، صدقے، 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 صدقے۔ اوئے ترائے محرم ہی، اوئے اڄڑݨ والی ہے دھی علی دی، اوئے پردہ لہݨ والی علی دی دھی دا، اوئے تماشے لڳݨ والے دی 4 سال دی بتول کوں۔ توں اڄاں انتظار ٻیٹھا کرے، میں پڑھاں تے توں روویں۔ جی، جی، جی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اے ماتم قبول ہووی۔ اکبر دے ونڈے دی بھیݨ آکھے، کوئی ونڄے نہ ونڄے صفدر، میں ضرور ویساں۔ میکوں نیوݨا میݙے بابے دی مجبوری ہے۔ بابا اکبر دے بغیر نہیں رہندا، اکبر میݙے بغیر نہیں رہندا۔ او شیعو، قیامت آ ڳئی۔ اوں ویلے مدینے جناب عباس بادشاہ حسین دے پیراں تے ہتھ رکھ کے آکھے، مولا تیاری رک ڳئی۔ حسین فرمایا، عباس، سفر دا آغاز ہے تے توں آہدیں تیاری رک ڳئی، کیوں؟ غازی آکھیا، میری مجبوری ہے، میں کنیز دا پتر ہاں، او بادشاہ دی دھی ہے، اوندا ناں فہرست وچ کائنی تے او محمل تے سوار ہے۔ ہݨ میں اوکوں ڈاکٹر فقیر حسین شیعہ نہیں سمجھدا پیا، جئیں ہݨ ہتھ نہیں مارے۔ ٹھیک ہے، جے کچھی کوں سمجھ نہیں آئی تاں میکوں معافی چا ݙیو۔ جی، جی، جی۔ عباس آکھے، میں کنیز دا پتر ہاں، او بادشاہ دی دھی ہے، اوندا ناں فہرست وچ کوئی نہیں، تے او محمل تے سوار ہے۔ اڳے آہدی رہی ہے، چاچے میرا ناں نہیں لکھیا، چاچے میرا فہرست وچ ناں نہیں لکھیا، میں تیری دھی کوں نہیں آکھ سڳدا، میں تیری دھی کوں نہیں آکھ سڳدا بھئی لہو۔ اے ڳالھ میری تہاݙے نال نہیں، سیدزادی ہک ݙینہہ دی ہووے میری ماں توں افضل ہے۔ جتنیاں مستورات اڄ مجلس وچ آئیاں ٻیٹھین، او بیٹا شالا تہاݙے بھرا جیون۔ میں ترائے ݙینہہ اچ پہلی واری تہاݙے کولوں منت پیا کرینداں، انہاں مرداں کوں سمجھ نہیں آوݨی، تساں رڄ کے ماتم کرائے، تہاݙے حصے دا جملہ پیا آکھاں۔ میں ایکوں حسین دا نصیب آکھاں، حسین دی دھی دا مقدر آکھاں، اکبر دی قسمت آکھاں، امتحان دا آغاز آکھاں۔ جیڑھے اکبر دے آسرے تے سوار تھئی اے، حسین ہوں اکبر کوں آکھے، ونڄ بھیݨ کوں محمل توں۔ او بندہ کیہو جیہا شیعہ ہے یار جوگی شاہ، جیندا ہتھ نہیں آیا، اوں ہتھ اظہر کرݨا کیا ہے؟ میکوں نہیں پتہ اوں بندے دا ہتھ نہیں مارے، اوندا معیار مصائب سݨݨ دا کیا ہے۔ جیڑھے، جی، جی، جی جعفر، جی، جی دلاور پیر، جیڑھے اکبر دے آسرے تے سوار تھئی اے نا، حسین ہوں اکبر کوں آکھے، ونڄ بھیݨ کوں محمل توں لہا۔ بھیݨ دے محمل دے تلے آ کھڑے، نہج البلاغہ دے خالق دا پوترا ہئی تے لفظ نہیں ملے اکبر کوں۔ بھیݨ نال الاوݨ واسطے نا مظہر، لفظ نہیں ملے اکبر کوں، اچا رنے۔ قرآن دی قسم ہے میرا بچڑا، توں مرد ہیں، توں جوان ہیں، جام تاں ہائی نہیں کیتی، توں جوان جو ہیں۔ اے گھر ونڄیں نا دھیاں توں پچھیں، سامݨے جوان بھرا کھڑا تھی کے جوگی شاہ رووے نا، بھیݨ وچوں مر ویندی ہے۔ میری سیݨ دے کناں تے اکبر دے رووݨ دی آواز ڳئی ہے۔ اکبر دی بھیݨ اوں ماتمی کوں معاف چا کریں، جیڑھا ہݨ ہتھ نہ مارے، اوں کوں معاف چا کریں۔ پتھر دا بݨیا او بندہ جیڑھا ہݨ ہتھ نہ ماریا۔ اکبر دے رووݨ دی آواز میری سیݨ کناں تے ڳئی ہے۔ محمل دا پردہ ہٹا کے آہدی، اکبر، میں تاں سوار تاں تھئی ہم، جے میں نہ ڳئی تاں توں روسیں، جے توں میݙے ونڄݨ نال روویں، توں رو نہ، میں لہندی ہاں۔ وے اکبر توں رو نہ، وے اکبر میں تاں سوار، اللہ اکبر۔ اللہ اکبر۔ اللہ، کئی کربلا اچ گھن آئے ہو میکوں۔ او فقیر حسین شاہ، کوٹ سلطان ہے، کربلا ہے۔ اللہ اکبر۔ وے اکبر، میں تاں سوار تھی الطاف، کݙاں نہ روویں۔ اے ݙاڑھی ہنجوں نال پُس ڳئی ہے۔ جی ٻچڑا، ہتھ کیوں ٻدھیندیں؟ توں جتی واری آکھ میں پڑھاں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اوئے ہزار واری سلام ہے او میری ماں۔ جی، اچھا۔ ڈاکٹر فقیر حسین، میں 34 سال مجلس پڑھی کھڑوتاں، میکوں 34 سال وچ پہلی واری کئی بندے اندروں مار سٹی۔ ایں چاچے ہک جملہ آکھی، قرآن دی قسم ہے، میرا دل کرے تے میرے کول کجھ شے ہووے، میں سر اچ ماراں، میرا سر پھٹ ونڄے۔ آکھیس، وے اکبر، میں تیݙی جنج توں لہندی پئی ہاں۔ وے اکبر، میں تیݙی جنج توں لتھی ویندی ہاں۔ وے اکبر، میں تیݙی جنج توں لتھی ویندی ہاں۔ وے اکبر، نہیں آہدا تیکوں ماتم، سر تلے کر نال۔ آکھیس، وے اکبر، میں تیݙی جنج توں۔ سنبھالی، سنبھالی ٻچڑے کوں، سنبھالی ٻچڑے کوں، سنبھالی ٻچڑے کوں۔ اے بھیݨیں کوں پتہ ہے، جیڑھیاں بھیݨ تیݙی جنج توں لتھی ویندی ہے۔ آکھیس، وے بھیݨ تیݙی جنج توں لتھی ویندی ہے۔ وے اکبر، بھیݨ تیݙی جنج توں لتھی ویندی ہے۔ وے اکبر، بھیݨ تیݙی جنج، جی، حوصلہ، او ماتمی۔ وے اکبر، بھیݨ تیݙی جنج توں لتھی ویندی ہے۔ وے اکبر، بھیݨ تیݙی۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ ڈاکٹر صاحب، میں غیر سید ہاں، تساں سید زادے ہو۔ میں نوکر ہاں، تساں سردار ہو۔ میں منت پیا کرینداں، اڄ مجلس توں بعد ݙو رکعت نماز پڑھے، اکبر دی بھیݨ دا شکریہ ادا کرے۔ میں منت پیا کرینداں، میکوں یقین ہے اکبر دی بھیݨ آئی ٻیٹھی ہے۔ میکوں یقین ہے بھرا دے جانجی ݙیکھݨ آئی ٻیٹھی ہے۔ میکوں یقین ہے بھرا دے شڳن مناوݨ آئی ٻیٹھی ہے۔ میکوں یقین ہے بھرا دا سہرا چا کے آئی ٻیٹھی ہے۔ میکوں یقین ہے بھرا دا پلو ٻدھݨ آئی ٻیٹھی ہے۔ میکوں یقین ہے بھرا دے جانجیاں کوں ݙیکھݨ آئی ٻیٹھی ہے۔ حسین دی 8 سال دی بیمار دھی آئی ٻیٹھی ہے ݙیکھݨ واسطے، کون میرے بھرا دا ماتمی ہے، کون میرے بھرا دا جانجی ہے، کون میرے بھرا دا ماتم کریندے، کون میرے بھرا دی سہرا ساتھ کر۔ اللہ اکبر۔ جی، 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 میں صدقے، او میں، اوئے حوصلہ، او جوانی ماݨے حوصلہ، پہلو میرا ٻچڑا حوصلہ۔ او میں صدقے ونڄاں، میری جرات نہیں، میکوں بزرگاں دا پائے چا۔ ہو سڳدے اکبر دی بھیݨ چا آئی ہووے۔ او اکبر دی بھیݨ کوں حسرت ہوئی، او میں بھرا کوں سہرا ٻدھاں، او میں بھرا کوں ڳانا پاواں، او میں بھرا کوں مہندی لاواں، او میں بھرا دی جنج نال ونڄاں۔ او بھرا دے کپڑے بݨیندی رہی ہئی، او بھرا دے سہرے جوڑیندی رہی ہئی، او بھرا کوں ڳانے ٻدھیندی۔ ماتم، ماتم تیکوں نہیں آہدا، سر تلے کر۔ اللہ اکبر۔ ہتھ نہ ٻدھیں، ہتھ نہ ٻدھیں، اڄ میں ݙو شعر ٻئے پڑھݨے نی۔ اڄ میکوں روکیں نہیں، اڄ میکوں روکیں نہیں، اڄ میرا مرݨ تے دل ہی۔ ہاں، اڄ میرا مرݨ تے دل ہے۔ تہاݙے چوں کوئی مردے تاں مرے، میں ہی مردا تاں مرے۔ تہاݙے چوں کوئی مر ونڄے، اکبر دی جتی دا ارمان ہے۔ قرآن دی قسم ہے، توں تے میں رل کے مر ونڄوں، اکبر دے وال دا مُل نہیں بݨدا۔ اے مریا تاں اکبر دی بھیݨ مر ونڄے ہا۔ اے مریا تاں 18 سال برقعے چ پالݨ والی مر ونڄے ہا۔ اے مریا تاں او حسین مر ونڄے ہا، جیڑھا اکبر دے ماتم۔ یا سیدہ، یا سیدہ، یا سیدہ۔ جعفر شاہ میکوں کتھ گھنیں یار؟ اے کیڑھی کربلا ہے جو ڳئی پئی؟ میکوں تاں اے تک نہ ݙسیا ہی۔ تیں آکھیا ہی سݨدے چنڳا ہے۔ میکوں اے تاں نہیں پتا۔ انہاں دا اے معیار ہے۔ میݙا تاں دل گھبرا ڳئے یار، اے تاں ایݙا وݙا گریہ ہے۔ میں زندگی جیݙا ماتم ݙٹھا ہی نہیں یار۔ اللہ مان کچھی، اللہ مان کچھی، تیݙے سݨݨ کوں سلام ہے۔ آہدی وے اکبر، وے اکبر، میں سمجھئی میں نہ ڳئی تاں توں روسیں، جے توں میݙے ونڄݨ نال روندیں، توں رو نہ، میں لہندی ہاں۔ ویرݨ توں رو نہ، میں تیݙی جنج توں لتھی ویندی ہاں۔ اے ویرݨ میں تیݙی جنج توں لتھی ویندی ہاں۔ ہݨ میں غیر سید ہاں، تے قاسم پیر میں ݙریا کھڑاں۔ غازی دی قسم ہے، تونسے دے مرشداں، حسین دی قسم ہے، عامر کامل مرشد ہو، میݙے اتھائیں لفظ آئے کھڑے تے یاسر میں ݙریا کھڑاں۔ پیر فقیر شاہ اجازت ݙیندیں، میں جملہ آکھاں، میں کمی دا ٻال ہاں، میکوں نہیں پتا، بغیر بھرا دے محمل تے چڑھی کیویں، بغیر بھراواں دے لتھی کیویں۔ میکوں لڳدے او بندہ کوئی ٻہوں وݙا بندہ ہے، اوندے کول ٻہوں پیسہ ہے، جیں ہݨ ہتھ نہیں ماریا، او کوئی ٻہوں امیر ہے۔ اچھا، ایمان نال ݙس، کھڑے اٹھ توں 8 سال دی ٻچی لہندی ہے یا ڈھاندی ہے؟ کھڑے اٹھ توں 8 سال دی ٻچی لہندی ہے یا ڈھاندی؟ اللہ ڄاݨے کیویں لتھی ہے، کیویں ڈھٹھی ہے۔ بھرا دے دامن وچ ہتھ پاتس، بھرا دا چولا پکڑ کے، بھرا دا دامن پکڑ کے، 8 سال دی ضعیفہ سیدہ دی، بھرا دے دامن وچ ہتھ پا کے آہدی، اکبر توں ٻولیا نہیں، تیں لب نہیں کھولے، تیں حکم نہیں کیتا، تیں اشارہ نہیں کیتا، تیں آکھیا نہیں میں لہہ آئی ہاں، میں پندی ہاں، میکوں خالی نہ ولاویں۔ بھرا بھیݨ کوں سینے نال لائے، ہتھ ٻدھ کے آکھے حکم کر۔ آہدی حکم نہیں، منت ہے، تم کبھی سر پہ اگر سہرا سجانا اکبر۔ اکبر دی بھیݨ کوں معاف چا کر۔ انہاں دھیاں توں جے کہیں ماتم نہیں کیتا تاں اکبر دی بھیݨ تساں آئے ٻیٹھے ہو، تساں معاف کرائے۔ اکبر دی امڑی معاف کرے اوں ماتمی کوں جیں ہݨ ہتھ نہیں ماریا۔ آکھس تم کبھی سر پہ اگر سہرا سجانا اکبر، میں ہوں بیمار، مجھے بھول نہ، ماتم، ماتم۔ آکھس تم کبھی سر پہ اگر، جی جعفر، مر ویسیں، مر ویسیں، تیرے کول برداشت ہے؟ اے ٻالاں دے حال تاں ݙیکھ نا میرے پتراں دا، حالت تاں ݙیکھ میرے ٻچیاں دی۔ آکھس تم کبھی سر پہ اگر سہرا سجانا اکبر، او اللہ اکبر، ہتھ پکڑی دا۔ تم کبھی سر پہ اگر سہرا سجانا اکبر، میں ہوں بیمار، مجھے بھول نہ جانا اکبر۔ تم جو مصروف ہو شادی میں نہ لینے آنا، خود ہی آ جاؤں گی تاریخ بتانا اکبر۔ آکھس خود ہی آ جاؤں گی تاریخ بتانا اکبر۔ آہدی اے سہرا تم باندھو تو پلو میں تمہیں خود باندھوں، سہرا تم باندھو تو پلو میں تمہیں خود باندھوں۔ یہ میرے دل کا ہے ارمان پرانا اکبر۔ منبر تے کھڑا آہداں اللہ نہ کرے اڳلے شعر تے کوئی بندہ ہتھ نہ مارے پورے پنڈال وچ، اوکوں واجب ہے ونڄ کے ݙو رکعت پڑھے، اکبر دی بھیݨ توں معافی منگے۔ سارے ڳالھیں کھڑو کے کیتس، اچانک بھرا دے پیراں تے ٻہہ ڳئی ہے۔ ݙوہیں ہتھ بھرا دے پیراں تے رکھ کے آہدی شادی کریں، میکوں نہ سݙیں خیر ہے، سہرا ٻدھیں، میکوں نہ سݙیں خیر ہے، مہندی کہیں ٻئی بھیݨ توں لواویں خیر ہے، پلو کہیں ٻئی بھیݨ توں ٻدھاویں خیر ہے۔ اکبر ایہو احسان کریں، میں تیرے آنے سے پہلے ہی اگر مر جاؤں، اپنی بارات میری قبر پہ لانا۔ آکھس ویرݨ جے میں مر ونڄاں۔ وے اکبر نہیں آندا تیکوں ماتم، تیکوں نہیں آندا ماتم۔ وے اکبر جے میں تیرے آوݨ توں پہلے مر ونڄاں، وے اپݨی بارات، اپݨی جنج، او میری قبر تے گھن آویں۔ او میں سمجھساں، او میں بھرا دی شادی ݙٹھی، او میں بھرا۔